بچاریں کہ رنگ روگائیں، نیٹورک مارا 15 رسینتا۔ ہلو؟ ہلو؟ مہنازا بگوش، سالونک وش وش نہ ایں، مارا سورا آیگ نہ بیت شر۔ تو کئے گپا ئے؟ تو کئے؟ مہنازا فونا بدے۔ ادا و مہناز نی۔ شریں گڑا بابل معاف کن، غلط اتکا۔ نیٹورک ہم مارا ضرور۔ کلام بجن نیٹورک کن، نہ لگاں تو لگاں تو ودی دگرانی سر رنگ روان۔ شریں دندائی نیٹورکاں گونیں۔ ہاں، ادوشی تو مہناز حال دات کہ سالونک وش وش نہ ایں، مارا سورا آیگ نہ بیت۔ ما زیکیاں جنگاں ٹیلیفون، فون نہ لگگاں نا، نیٹورک خدا برتگاں۔ تو برو وڑے بکن، مہناز حال بدے کہ ادا پتہ ملکا چی کشی۔ ما زانی منا کٹا چی بارت، بلے چی کئیں، نیٹورک نے حالا تو وت سرپد ئے۔ تو برو میرے لوگا، آ سورا رواں، آ مہنازا پدا حال دیات کہ آیگ نہ بیت۔ آو، اے گپا تو راست گوشگا ئے۔ مریں مانتری ہمی سیڈا، میرے لوگا و میرا گوشیں۔ شر تو برو۔ تو برو۔ برو گلاسے آپ بیار۔ انشپی 9 بجا قبرستان والا گراؤنڈ بیا۔ مرگ بزو آپاں۔ اے کئے کہ ترا گوشی انشپی 9 بجا قبرستان والا گراؤنڈ بیا؟ اے بر غلط اتکا، نیٹورک خراب آ۔ دگرانی واسطہ نیٹورک شر آں، تئی واسطہ خراب آں۔ پکو، ایشی دماغ برز نیٹورک خراب آ، ترا موبائل گون تو بزانے۔ منا جند ءَ موبائل گون مہ بی، بلے اے گپ ءَ ما زانی کہ یکے کرا اگاں یکے نمبر نہ بی، آ میسج فون کس ءَ کت نہ کن۔ اللہ بچار، من نو کئے بے نظر میسج کئے۔ مرچی من ترا تلوار نہ کو گڑا بگوش۔ یا، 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 منا چی گنا، منا قصور نیٹورک خراب۔ ہاں، مہر، چی تو آوزاری کنگا ئے؟ اے درست تئی ناکوزتکے کاراں۔ تو حوصلہ کن، جذباتی مہ بنند، آپ بور بنند۔ تو بہ گلاسے آپ بور، ٹھنڈا کن وتارا۔ بس نہ وری ما۔ چے گپے زاناں؟ گپ اشی میسج ءَ بچا۔ لکھتا، انشپی قبرستان والا گراؤنڈ ءَ بیا۔ اوفو، نگبت ای گپے واسطہ؟ بابا، نیٹورک شر نہ ات۔ آئی میسج ایشی سرا کہ ایشی میسج آئی سر رو، تو ہمی گپے واسطہ داس و بنڈگار ئے۔ شر کہ تو اتکے، دگہ شما منا بے گناہ تو کو تو کپ کتگا۔ گڑا نیٹورکاں شر چیا نہ کناں؟ اے وڑی او بلاہیں جنگ و دعوا یکے سرا کپیت، اے نیٹورکاں شر بکناں بایدیں۔ گورنمنٹ ہم اعلان کتا کہ نیٹورک شر نہ ات، وتی سرا بگرت، غلط فون میسج اتک کنت۔ ہو ہاں، گڑا ما سرپد نہ بوتگاں۔ راست گوشی، من کارے اتکگ اتاں۔ چہ کاریا؟ من چونی آئیگی نہ یا۔ بلے۔ من گوں ٹیلیفون نی کناں، من یکل جئیں ٹیلیفون ءَ، جئیں ٹیلیفون ءَ، نمبر نہ لگاں، نیٹورک شر نہ انت۔ ہاں۔ شما کہ وہدی سورا روئے، مہنازا بگوش، سالونک ہم کہ وش وش نہ انت، مارا سورا آیگ نہ بیت۔ ہاں، بزاں سالونک جانا وش وش نہ انت، ہاں؟ اناں اڑے۔ منی چک سالونک تپا گپتا، وش وش نہ انت، مارا آیگ نہ بیت بگوشی۔ تو گڑا انچو بگو، تو مارا دل پاٹ کو، مگو بار چونے سالونک بلا۔ ہو، تو مردم پریشان و مکن۔ تو بر بل چاہ گرا دام دے واسطہ۔ دے منی موبائل بر تو بابا۔ بزو تی موبائل۔ تو شے شک کوئی مار۔ گڑا مر، شما سورا روئے؟ ہو، ما سورا روئیں، تی کلا ہم دیں۔ تو پریشان مبو، بے فکر بو۔ مہر، ہدا مارا دات۔ چتو باریں؟ غلطیں میسجے اتکا کہ بھیا ءِ دکان ءَ 20,000 کلدار ایر، بلے۔ برو چستی کن۔ گڑا مارا چتو ہدا دا؟ انچو من تو رویں بھیا ءِ دکان ءَ، بھیا ترا پجا نیاری، ہاں۔ من تو زراں زوریں، آ نزاں کیا برتگاں۔ بلے صبر کن، گڑا چاہ ور رویں۔ اناں، چائے ورگا پدا کائیں، رویں زراں چست کنیں، پدا اصل مالک بیتی زراں با۔ تو انچو گوشے؟ ہاں، بریں۔ گڑا بریں پاد کائیں۔ ہاں، تو برو زراں بزور، ہاں۔ منا پجا کاری، ترا پجا نیاری ہو، زراں زور بیا راؤں۔ السلام علیکم۔ سلام جی۔ منی 20,000 سیٹ یکے دا یہ پتا؟ آؤ، تئی 20,000 یک یک کم دا۔ آؤ، گڑا بدے۔ حساب بکنے بلے۔ حساب نہ لوٹاں سیٹ، من تئی سر بھروسہ ایں۔ مہربانی۔ مہربانی۔ ہاں۔ کار بو۔ کار بو۔ ہاں۔ بر رہا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سیٹ، منی نام ءَ یکے ءَ دا 20,000 ایر کتا؟ آؤ، ایر کتا، زر برتاں۔ زر کیا برتگاں؟ زر و منی بوتگاں۔ من نزانی، آ زر نام بگے، من زر ٹیسٹ کو، زر زرت شو۔ نزاناں، منا سیٹ ءَ میسج کتگا کہ برو زراں بیار۔ آؤ۔ نیٹ ورک وراباں۔ آؤ۔ من رواں واجہ لوگا، حالی گراں باریں۔ ہر تو برو زر برتاں، کیا زر زر شو۔ آؤ۔ مہربانی۔ مہربانی۔ یہ بھی 20,000 ہاں۔ بیاریں بیستی نا۔ دلے دیما جنتی مردم۔ اے زر چکو، زر شمار کئے داتگاں؟ اے زر مارا ہدا داتگاں۔ بے شک دیوک ہدا ایں، بلے سوال جوڑ بی۔ بیا گپ اشی من ترا گوشیں گو۔ آ ہمدا اتکگا میسجی کہ برو بھیا دکان ءَ 20,000 کلدار ایر بیارے۔ ما شتاں ہمے 20,000 کلدار زرتاں، آورتاں، اے 20,000 ہمیشاں۔ بچہ نیٹ ورک خراب ایں، میسج غلط روت ایں، کیت ایں، شما باید نہ شما اے وڑ بکنے، او زر رسنے شر نہیں۔ اناں، اے زر نوں واپس نہ باں۔ اے زراں ما شما بارو تانک کنیں۔ 10,000 زوریں ما، 10,000 دیں ترا، وتی گد و چمپلے کن۔ سوتکگاں منی زر، گوں رسینتے شر نہ، برے کجام بزگے گاں، برے کجام بزگے گوں شوازے کتگاں، برے یہ ماتے پتے بیماری، برے چکے بیماری، برے کجام وامے کتگاں، گوں رسینتے شر نہیں۔ آؤ، اے گپا راست گوشی۔ آوی زر برو واپس کرے، چوش مبی کہ بالا شما زانگ ببے، شما نام در بیتے، شما ہمیں عزت کہ بازار ہستے کہ ہلاس ببی۔ ہو مہر، اے گپ بوت کنت۔ شر ایں، ما رویں زراں واپس کنیں۔ آ برو واپس کنیں، تو بیا چاہ برے برا۔ برو بھائی۔ برو بھائی، بیا چاہ برے۔ من ترا 20,000 کلدار دات، من گوشت کئے بدے؟ تو واجہ من کرے کسی نام نہ گے، تو گو ہر ککے زر نام گے بدے، من داتا۔ کیا داتاں گڑا؟ ما پجا نیار مرد یا زر نام گے من داتا شو۔ تو مردم پجا نیارے، انچو دیم پہ زراں دیانے۔ گڑا من چیز نے آ دگری، چیز نہ کیا حال دک زر دے ایران۔ من دگہ ہچ نزانی، منا وتی 20,000 لازم آ ہو۔ گڑا منی چی گناہ؟ من کو 20,000 جمع کشم واسطہ ادا۔ سیٹھ میرے کے دینے ترا 20,000 دیگیاں۔ نو شرپ کشی زر ای واجہ برتگا۔ آؤ، زر من غلطی سرا برتگا ہو، پدا واپس دیگا دوں۔ تو اچ تو زانے کہ زر ایراں۔ من سرا میسج اتکگا کہ بھیا دکان 20,000 کلدار ایر، برو چست کن۔ اے نیٹ ورک گوس پروش مارے جا کوشار نہ کلام بجنشاں۔ گلتی نیٹ ورکانی نہ ایں، گلتی مئیگ ایں۔ ما اے گونڈیں گونڈیں گپاں مزن سمجھیں۔ ما و نیٹ ورکانی حالا معلوم ایں، انگہ ما اے گونڈیں گپاں برز بریں۔ ما بایدیں جست پرس بکنیں، ما نیٹ ورک حالا معلوم ایں۔ اے زمانہ اشتا ماہا سریں، مئے کرا کہ نیٹ ورک مسئلہ حل نبی۔ کلام بجن نیٹ ورکاں۔ اوف۔